تچاں۔ بلے ایک کدا 12 روچے ما ادا نشتے اور گوشگا ہے کہ ما آپریشن بھی کنگا ہے، وہ انگا تک موجود ہے۔ انگا تک ہمیں دریا تباہ کنگا۔ چیا؟ چی وجہ ہے؟ اشی وجہ ہمیش ہے کہ ما انسان نہ، مارا حقوق نہ۔ دوشی گوادر ءَ یک میٹنگے بیتا، اہمیں میٹنگے۔ ٹرالر مافیانی، دلالانی آیا میٹنگے کتا، وتی ٹرالر والے را گوشتا کہ دھرنا چلگا ہے، مئے سرا باز پریشر ہے۔ شما چو کنے، 10 روچ واسطہ کمو دیر بہ نزیک بیائے، کلی 10 روچ واسطہ۔ وقتے کہ دھرنا ختم بی، پدا بیائے۔ 10 روچ کالی مارا بدیتا، ٹرالر مافیا دلالاں، ٹرالر والے داتا 10 روچ، کہ 10 روچ اترا نزیک بیائے۔ پدا آ کیا دلال؟ اکبر آسکانی صاحب ءِ سیاداں، گوارزتک و برازتکاں۔ بھائی بھتہ گروکاں، پیسہ گروکاں، ٹرالراں چہ نقد پیسہ گراں۔ اشانا نمبر 1 کر اجازت دیاں کہ ترا اجازت ہے دریا تباہ کرگے، ترا اجازت ہے ماہیگیرانی مستقبل تباہ کرگے۔ گوشی کہدا بابر دوشیگی نوکے حکومت ہے، اکبر آسکانی و 4 سال وزیر ہے، فشریز و 4 سال گونت ہے، یہ کجا نوکے؟ صوبائی حکومت 100 فیصد شامل ہے، 100 فیصد صوبائی حکومت ٹرالر مافیا سرپرست ہے، 100 فیصد۔ تو جام کمالا کشت کا، قدوس بیزنجو، جام کمالا تو کشت کرے، تو اکبر آسکانی ابھی بکش کہ ٹرالر مافیا سرپرست ہے، کشے۔ تو یہ کشت کرے۔ ظہور بلیدی صاحب، تو آ جام کمالا کشت کرے، تو اکبر آسکانیا بکش۔ وزارت چہ فارغی کا، یہ سرپرست ہے۔ اگا یہ چے گوشا اکبر آسکانی، شما اللہ نبی شپا وابا کہتے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وابا کئے؟ بگو بھائی وابا کا تک حضرت ابوبکر و عمر نیت کے، تئی وابا اللہ نبی کہتے۔ او دندے بیچارے۔ پدا ما، پدا کیرا جست کو واجہ کہ واجہ نبی وابا کہتے، واجہ کاروبار چی ہے؟ آپ زمزم کار کن، تسبیح و مصلی کار کن، گڑا گیٹ والا گوشی، آ سنگتے گوشتے، واجہ کار گوشگ نبا، باز دیر کار کنتے۔ گوشگ نبا واجہ کار۔ او کار پہ دندا اشا۔ اور اے ٹرالر مافیا ہے، 12 ناٹیکل دے۔ 12 ناٹیکل وہ ڈبل دے۔ جی وی ڈی آ، ڈی وی، ایم ایس، حکومت، صوبائی، وفاقی، وفاقی ادارہ، صوبائی ادارہ، سجے یک جاگہ بہ با، آپریشن بہ کنا، ایشا جی وی ڈی آ لٹ دیا بہ کنا، تاکہ اورماڑہ بکے گڈانی آ چہ آدے۔ میں بلوچستان ساحلا چہ بکشا، وتی ہمودا سندھ ساحلا راہ بدیا، کمو بلوچستان سرا احسان بکنا۔ میں سندھ دریا شا تباہ کتا۔ سندھ ماہیگیر بدحالاں۔ سندھ ماہیگیر شا بدحال کتگا۔ سندھ دریا شا تباہ کتا۔ نی سندھ دریا ہچ نے۔ یا اگہ بہنے ما کشانہ بھی زموال کرے۔ ایشانہ بھی تباہ کرے۔ ایشانہ بھی برباد کرے۔ یہ میں دریا موجود ہاں۔ او سچے ادارہ نااہلا، سچے ادارہ نالائکا۔ بلائے بابا یکشا، یکشا۔ ہماری فوج دنیا کی سب سے بڑی منظم فوج ہے۔ اچے دستا لہرائینا، چوکانی سرا اوشتا اسلام آباد ءَ کہ دنیا کا ایٹمی قوت ہمیں، دنیا کی سب سے منظم فوج ہماری ہے۔ تم ایک گلاس پانی میں ڈوب مرو، 2000 ڈالر تو بگا نہیں سکتے۔ اور دنیا کی منظم فوج ہے، ایٹمی قوت ہے، ایٹمی قوت ہے، دنیا کی منظم فوج ہے۔ 12 دنوں سے آپ بیٹھے، ڈالر کو نہیں بگا سکتے اور منظم ہونے کا تم دعویٰ کرتے ہو، کچھ تو شرم تو کرو۔ ما مذاکرات و کنے، گپ و جنے، بلے فرق و بینا، کمو فرق و بگندے۔ اے ٹرالر والا مارا زاہ دئیگا یا، اے ٹرالر مافیا مارا زاہ دئیگا اے، مئے مات و گوارا زاہ دئیگا یا، مئے کماشا زاہ دئیگا یا، مئے ماہیگیرا زاہ دئیگا یا، مئے کماشا زاہ دئیگا یا۔ اشاں تو داشت نہ کنے۔ لشکر کشی یا پوج کشی ءِ دھمکیا تو نیتے قانون و آئین سرا عمل کنوکانا تو پوج ءَ پیش دارے کہ مئے کرا فوج ءَ، مئے کرا اسلحہ، مئے کرا ایٹمی قوت ءَ، ما بلائیں منظمیں فوجے۔ تئی منظمیں فوجے ما حالا سہی آں، ما بالکل سہی ایں۔ تو عسکری بینک چلائینت کنے، تو شاہین ایئرلائن چلائینت کنے، تو بیکری چلائینت کنے، تو ٹرانسپورٹ چلائینت کنے، تو این اے سی چلائینت کنے، تو ایئرلائن چلائینت کنے، تو ٹھیکیداری کت کنے، تو ایف ڈبلیو چلائینت کنے، تو سیکورٹی ءِ کارا کت نہ کنے۔ تو دریا ءَ رکھینت نہ کنے، تو دریا ءِ حفاظت کت نہ کنے۔ تئی حال ءَ سہی اے۔ تو تاکہ بیکری ءِ کیک ءَ بگر تاکہ جہاز ءَ تک تو بزنس کنگا ئے۔ روڈ ءَ بگر تاکہ دنیا ءِ ڈی ایچ اے، ڈیفنس ہاؤسنگ اسکیم، تاکہ ہاؤسنگ اسکیم تو چلائینگا ئے کہ تئی فوج چی واسطہ بنتا؟ لوگ بہ بنائینی۔ اور اے مئے ساحل ءَ ادا بگر تاکہ ابا، اے کہ مئے ساحل، مئے بدترین حالات بلوچستان ءِ بدترین حالات بیتگاں۔ ما ادا چہ کوئٹہ ءَ پنجگور تربت ءَ سفر کت نہ کتہ ما شما، بلے اے روڈ ءَ کوسٹل ہائی وے ءَ ما یک واقعہ نہ بیتہ، یک واقعہ۔ ما شپانی نیم ءَ مئے پنجاب ءِ سنگت اتکگاں، ہچ خطرہ نہ بیتہ۔ شپانی نیم ءَ مئے کے پی کے سنگت اتکگاں، اے کوسٹل ہائی وے ہچ خطرہ نہ بیتا، ہچ واقعہ نہ بیتا، مئے ہچ بس لوٹگ نہ بیتا، مئے ہچ بس ءَ نہ آس نہ لگتا۔ بلے وقتے یک صدارتی آرڈیننس پیش بی کہ سندھ و بلوچستان ءِ جزائر و ساحل وفاق ءِ زیر انتظام باں، وفاق ءِ حوالہ باں۔ وفاق وقتے کہ کجام بھی یک لیٹرے توکا تو وفاق ءِ لفظ دیت، وفاق ءَ چہ مراد عمران خان نہ، وفاق ءَ چہ مراد نواز شریف نہ، وفاق ءَ چہ مراد زرداری نہ، وفاق ءَ چہ مراد چیف آف آرمی اسٹاف اے کہ ما پورے نظام ءَ را ہمائی حوالہ دئیگا۔ وقتے ملک ءَ احتجاج بیت، پارٹی ءَ احتجاج کو، 10 روچا بعد احتجاج ءِ 10 روچا بعد بزی ءِ چڑھائی ءَ اورماڑے دو گاڑیاں آس لگے، حملہ بیت گاڑیانی سرا، فوجیانی سرا حملہ بیت۔ دوئیں حملہ ءَ بعد 25 چیک پوسٹ آرمی ءَ بنائینتا اور نمبر لکھتے، ہرچی تکلیفے مئے گوما رابطہ بکن۔ پیسرا وا بلوچستان ءِ بدترین حالات ءَ ادا چیک پوسٹ نیستا، شپ ءِ تہاری ءَ ما شتا سفر کتا، ہچ حملہ نہ بیتا، کسی سرا حملہ نہ بیتا۔ اچانک چون چیا بی؟ چیا؟ بلے جاگہ گرگی تا ڈیفنس ہاؤس سوسائٹی بنائینگی۔ کنڈ ملیر ءِ سال سے دوست بہ گئے۔ ادا ڈیفنس ہاؤسنگ سوسائٹی بنائینگی۔ وتی اتھارٹی و نظام تا زیرگی ہے۔ او بدامنی ہر جاگہ بی، پدا اودا قبضہ بی، اودا چوکی بنی، اودا چھاونی بنی، آ دوگوری ابا، اودا ڈیفنس سوسائٹی بنا، پبلک منع کنگ با، اودا ممنوعہ علاقہ قرار دیگ با۔ یک دو واقعہ چہ بعد پورے نظام وتی دستا کنا۔ مئے ساحل گوما انچوش ایں۔ مئے پورے ساحلی بیلٹ گوما۔ او ٹرالر داشت نہ کن۔ بلے نی انشاءاللہ دارت ہے، دارت ہے نہ دارت ہے۔ نی انشاءاللہ مارا یقین ہے، ہما قوت کہ آئی کرا اختیار ہے، ہما قوت کہ ٹرالر مافیا سرپرست ہے، ہما قوت کہ بحرا دریائے فوج ہے، ما اگاں فوج ءَ گوشگے، دریائے فوج ءَ بھی گوشگے، دریائے فوج کئے؟ نیوی ہے۔ دریائے سنبھالوک کئے؟ نیوی ہے۔ دریائے تحفظ کنوک کئے؟ نیوی ہے۔ مئے ماہیگیر و نہ۔ دریائے عبور ءَ بہ نزانے، دریائے سرحدات ءَ بہ نزانے، آ نیوی ءِ کاراں۔ دریائی حدودانی تہا کئے داخل بئیگے، کئے خارج بئیگے۔ دریائی حدودانی تہا کجا ملک ءِ فوج آئیگے، کئے نہ آئیگے۔ دریائی سرحداتانی تہا کجام جاگہ ءَ سرحدی خلاف ورزی بئیگے، بئیگا نہ۔ ایشا نیوی زاں، ماہیگیر و نزاں۔ ایم ایس ءَ۔ نیوی ءِ ذمہ داری ہے، ایم ایس ءِ ذمہ داری ہے۔ فشریز ءِ توکا طاقت نہ، وقتے کہ اکبر آسکانی وزیر بہ بی، او فشریز ءَ چہ من اے توقع بدارے کہ آ ٹرالرانا تاچینی۔ اے وقت توقع، آ ہرچی توقع داری، قول آدائیگا بلائیں بیوقوف ہے۔ اگر ایشاں چہ توقع اگر داری کہ ایشانی موجودگی آ ٹرالر مافیا برو، انی بھی موجود ہے دریائے توکا۔ انی بھی موجود ہے۔ انی بھی ہفتلارا موجود ہے۔ انی بھی ٹرالنگ کرے گا۔ قریب 20، 12، 2 ناٹیکل سر کنگ ءَ۔ جال کرایت ہے۔ ہمے اگر شما تاچینتگا، شما بتاچینا۔ اے ٹرالر ءَ برو شنی ہمے کہ جال ءَ ماہورا، ایشاں ضبط بکنا، بیارا مارا پیش بدارا کہ ما 100، 200، 300 ٹرالرانی جال ضبط کتگا، ما تسلیم کننے۔ ہمے جال ءَ کہ زیرا، مئے دریا تباہ کنگا، و ہمے نیوی، ہمے ایم ایس، ہمے فشریز، ایشانی جال ءَ بیارا، ماہورا بیارا۔ ہمے ماہورا چہ دریا تباہ کنگا، ماہورا پمپ بگرا بیارا۔ بلے پدا نزیک ءَ کن، بلے چہ دراز دے، ماہورا سجینانی پکر، پدا بلے 2 ناٹیکل ءَ کایا، بلے چہ دراز دے، بیارے، بلے ماہورا پکر۔ ممنوع ماہورا پکر۔ ماہورا پکر نہ کرے۔ اور ٹرالر مافیا دی صفائی گپے کہ زار بھی صوبائی حکومت شامل ہے۔ صوبائی حکومت ملوث ہے۔ مئے نمائندہ بھی ملوث ہے۔ مرچی زانے 12 روچے ما نشتے۔ مرچی ما ایم پی اے اسمبلی ءَ قرارداد پاس کتا، پیش کتا، کجا قرارداد زانتے؟ پی ٹی وی بولان ءِ فنڈ کم با۔ شما اندازہ جنے؟ اگہ گوشی جتگا چیا، باید بارے پوری دنیا شری تصویر پیدا۔ 12 روچے تے رعیت نشتا۔ 12 روچے ما کوکار ءَ، پی ٹی بولان کے فنڈ کم ہے۔ سر، پی ٹی وی بولان کے فنڈ، پی ٹی وی بولان ہرچی کئے چاری۔ اندازہ بجا مئے نمائندہ امین حسین جان صاحب، 12 روچے نشتگے پی ٹی وی بولان کے فنڈ کم ہے۔ نااہل صوبائی حکومت! نااہل صوبائی حکومت! نااہل صوبائی حکومت! نااہل صوبائی حکومت! بلوچ مزدور کش پالیسی! شما دیتا ہمے قرارداد اشکتا؟ ہاں؟ قرارداد بھائی، ما چے لوٹگ ءَ؟ تو ٹرالنگ مافیا ءِ خلاف قرارداد پاس کن۔ ما خوش بئے کہ مرچی ما ایم پی اے ءَ ٹرالر مافیا ءِ خلاف قرارداد پاس کتا۔ تو بارڈر ءِ پچ کنگ ءِ قرارداد پاس پیش کن کہ منی مہلوک نشتہ، ما قرارداد بارڈر ءَ پچ بکن۔ پی ٹی وی بولان ءِ فنڈ کم۔ ہم گوشی تو مارا گوشے، تو گوشے نہ بے۔ دوشی کہتا بابر گوشی، ما وہ کارا اسلام آباد، ما وہ کار کرے، مگو کوئی حقیقت اشانی کار وجہ چی ما یہ حال ہے۔ اشانی مطالبہ کرے، خدا واسطہ کار مکنے۔ انچو کہ عمران خان نے چینی بحران پہ نوٹس لے لیا، چینی گھر۔ آٹا بحران نے نوٹس لے لیا، آٹا گھر۔ پٹرول پہ نوٹس لے لیا، پٹرول گھر۔ انچو ہمیں کہتا بابر ہمیں پارٹی ہے۔ ما مرچی قرارداد پاس کرے، ہم کلمت یہ خدمت واسطہ کہتا بابر ہے کہ بھائی قرارداد ایسے خدا واسطہ شما کوئٹہ اسلام آباد ہمیں کدا کارا ہے، یہ خدا واسطہ مئے کارا یلتے مئے کرا بیائے۔ شمارے قرارداد منظور ہے؟ منظور ہے؟ او مئے کارا یلتے تا۔ باز شکریہ، شما باز کارا ہے۔ ما شما منت وار ہے۔ پدا چیوشی دو سے سینیٹر ہم نے مرا داتے۔ یہ سلیم مانڈی والا تورا داتا۔ یہ تئی نوکر ہے۔ یہ وت کمیٹی۔ چی برا داتے؟ تو ایک دے بلائے کہ پورے سینیٹ کمیٹی نے را دات کرے۔ تو وتی وبا واجہ بہت ٹالر ہم میرا بدا۔ میں بارڈر پچ میں کم۔ نشتہ یہ ظہور بلیدی صاحب تربت ہے گے۔ اتکا یہ شکریہ۔ احسان شاہ صاحب تربت ہے گے، میں ہمسائے گے اتکا۔ ارے تربت ہے جو بھائی دادا اتکا۔ چلو میں جوستو کو تگے۔ میں چارگا و اتکگا، شما میں لوگ ہے گے، تو یہ گھنٹے واسطہ میں کہہ رہا۔ یک گھنٹے واسطہ میں کہہ رہے، پر جوست بکتے۔ پدرشی، کہتا بابر دوشی، وت مولانا باتی تجویز بدے، حکومت چے بکا؟ و حکومت بارہ بدے، تو بیا دا، ما ترا وت کارے پیش دارے۔ شما وتارا افلاطون و ارسطو و بقراط کرے۔ گپا لگے اسمبلی کہ میں بلوچی میں بات کرتا ہوں۔ اودا تو بلا افلاطون ہے، سقراط و بقراط ہے۔ ادا ٹالر باریا مولانا بارے بوشی۔ ما شمارا بوشی کہ اے ڈول بکرے، آ ڈول بکرے۔ تو بیا انشاءاللہ یک روچے دھرنے بنت۔ مئے مردم ترا وت سمجھارے، ترا چے کنگی ہے۔ یک روچے بنت۔ ما ترا وت سمجھارے۔ یک روچے وت مئے کلاس ءَ بنت، مئے کلاس اسکول ہے۔ تو ادا بنت انشاءاللہ وت سرپد بئے۔ ما قرارداد پاس کرے کہ کہدا بابر صاحب، میر حمل کلمتی صاحب، کوئٹہ و اسلام آباد ءَ سک مصروف آں۔ مئے قوم ءِ درد ءِ واسطہ، مئے قوم ءِ تکلیف ءِ واسطہ، قوم ءِ بزگیں ماہیگیرانی واسطہ ہمودا سک مصروف آں۔ ما زانیں شما سک مصروف ئے، بلے شمارا گوں مطالبہ کریں۔ کمو بیا ادا، ماہیگیر بھی جست بکنے، شما نشتگ ئے چیا؟ شما چیا پریات کرے؟ اور ترا کس ہچ نہ گوشی۔ شما گوشے نا، ما مرچی اٹھائیت نہ بی، میں سنگتا۔ چرے فوٹو بھی تک کتنا۔ چرے فوٹو بھی مرچی تک کتنا تے۔ چماٹا بیگا ہے، کسا بجن ہے۔ 160 روپے کلو ہے چماٹا۔ ٹرالر مافیا ءَ بتاچینے۔ صوبائی حکومت ءِ، وفاقی حکومت ءِ، اے فوج ءِ ذمہ داری ہے۔ فوج بشکو، اے فوج ءِ ذمہ داری ہے۔ فوج وتارا بری ذمہ وکا۔ فوج سیدھا ذمہ داری بزیری۔ فوج وتارا بکشی۔ اے فوج ءِ ذمہ داری ہے۔ یہ فوج کی ذمہ داری ہے، فوج کی۔ فوج بری ذمہ دو۔ فوج پولنگ بوتھ میں فوج، ووٹ میں فوج، قبرستان میں فوج، اسکول میں فوج، اسپتال میں فوج، روڈ میں فوج، دریا میں فوج، جنگل میں فوج، دیہات میں فوج۔ صرف ایک جگہ فوج، دو جگہ فوج نہیں ہے، ایک ٹرالنگ مافیا کے پاس، ایک منشیات فروشوں کے پاس، باقی ہر جگہ ہے، باقی کہاں نہیں ہے۔ اگر ان کا بس چلے تو نیچے، زمین کے نیچے جو ہمارے مردے ہیں، منکر نکیر کے ساتھ ہی یہ ہوتے، ورنہ وہ جا نہیں سکتے۔ یہ وہاں بھی ان کو ہونا تھا۔ فوج ذمہ دار ہے، اور سب سے بڑا ذمہ دار اس ملک میں فوج ہے، اور حکومت بھی فوج کی ہے، صاف بات ہے۔ نہ عمران خان کی ہے، نہ بزنجو صاحب کی ہے، 100 فیصد حکومت فوج کی ہے، 100 فیصد، 100 فیصد ان کی حکومت ہے۔ اور یہ جو لوگ بات کرتے ہیں ہم سے، ہمارے پاس آتے ہیں، وہ تو آپ سے ڈر کے ہم سے بات زیادہ نہیں کر سکتے کہ آپ پتہ نہیں کیا کریں گے ان کے ساتھ۔ تو حکومت آپ کی ہے، آپ ہی لاتے ہیں۔ عمران خان ءَ، سراج الحق صاحب گوشی، عمران خان ءَ اکدا تک بے وسے، شپ ءِ 9 بجہ اعلان کو کہ ما قوم ءَ گوما خطاب کناں، شپ ءِ 9 بجہ۔ واجہ حال سر بی کہ وہ عمران خان 9 بجہ خطاب آئے، ڈائریکٹ فون ات کہ نہیں، آپ 9 بجے خطاب نہیں کر سکتے، آپ 1 بجے خطاب کریں گے۔ شپ ءِ 1 ءَ۔ سچے سچے واب۔ وقت کہ یکے وتی خطاب ءِ، قوم ءِ گوما تقریر ءِ ٹیم ءَ وت فکس کت کہ آ ٹرالر ءَ دار۔ نہیں، آپ 9 بجے نہیں کر سکتے، آپ 1 بجے کریں۔ 9 بجے آپ خطاب نہ کریں۔ مئے ٹرالر مافیا اولی مشت بالکل پاد نہ آئے۔ مئے زند ءِ موت ءِ مسئلہ ایں۔ او بارڈر اگاں پچ بیت، ما بگندے مارا حال و سر بی بارڈر پچ ایں، ٹوکن سسٹم ختم ایں، ای ٹیگ سسٹم ختم ایں، ایف سی بے دخل ایں، کوسٹ گارڈ بے دخل ایں، مارا معلوم بی ما سرزمین ءَ نشتے ایں، مئے سیاد وارث مردم سجے کار ایں، سجے نہ معلوم بی کہ بارڈر نہیں پچ ایں۔ بارڈر اوپن ایں، مردم کار شروع کتا، شناختی کارڈ، انچو کہ ہندوستان ءِ بارڈر ءَ کار یکے شناختی کارڈ ایں، سکھان اجازت ایں بغیر ویزے ءَ برواں بیایاں، آئین اجازت ایں۔ مارا یک شناختی کارڈ، مئے شناختی کارڈ ترا قبول نہ ایں، مئے شناختی کارڈ ترا منظور نہ ایں۔ ما یکے شناختی کارڈ چیئے کار کت نہ کنیں؟ اگاں مئے بلوچانی شناختی کارڈ بدلی کا، بدلی کا۔ مارا قبول ایں، بدلی کا، مارا دگہ ڈول شناختی کارڈے بدے، تاکہ کلٹ پر پہ کا نادرا مارا کہ بلوچ ایں، دگہ شناختی کارڈے مارا بدے۔ وقتی کہ آودا ہندوستان بارڈر ءَ بغیر نو شت آتک کنے شناختی کارڈ سرا، ویزا نے، ویزا شرط نے۔ مئے کرا اگر راہداری و پلانی پلان، آئی راہداری شرط نے، صرف شناختی کارڈ۔ بلے ما ادا ذلیل ایں، ما ادا خوار ایں۔ ای ٹیگ رجسٹر، ما آئی لائن پہ پنجگور انگت تک، پنجگور ایف سی کیمپ سر انگت تک بینر لگتا۔ پارٹی بھی وقت ادا چاہے گا تو بینر لگتا کہ ٹوکن والوں سے، لینے والوں سے گزارش ہے کہ ہمارا اسٹاف تبدیل ہوا ہے، معذرت خواہ ہوں۔ سچے لائن اور بینر لگتا کہ اسٹاف تبدیل ہوا ہے، معذرت خواہ ہے۔ و لائن ءَ 3000 ءَ برز گاڑی اشاں 10، 15 روچ ءَ چار گراؤنڈ ءَ 3000 ءَ گیش گاڑی اوشتارینتا رجسٹریشن ءِ نام ءَ پنجگور ءَ۔ و گاڑی ءَ رنگا روگ ءِ اجازت نہ۔ اکدر ذلت، اے بارڈر ءِ کاروبار اکدر ذلت، مردم ذلیل ءَ، سیکورٹی ابھی گوشا۔ اے جب تک بارڈر پچ نہ بی، جب تک بارڈر ءِ اے کہ کمیٹی بنائیتگ ایف سی ءَ، کیچ ءِ جعلی میرانی قیادت ءَ، منشیات فروشانی سرا ایف سی ءَ، ایف سی وقت کمیٹی بنائی، آ پورا قراندازی کا کہ بارے گیشتر تریاک کئے بہا کا، گیشتر کرسٹل کئے بہا کا، اور ایف سی کرا مستر میر ہما ہے۔ ہرچی گیشتر تریاک بہا کا، مستر میر ہے۔ ہرچی گیشتر کرسٹل بہا کا، آ مستر میر ہے۔ اور بارڈر کمیٹی ہمیں میرانی سر ہے، ہمیں منشیات فروش۔ دگہ در مردم نے، کیچ ءَ دگہ خانوادہ مردم نے، گوادر ءَ در خانوادہ مردم نے، سجے منشیات فروش ءَ۔ اے فوج و ایف سی چاری پورا مکران و بلوچستان ءَ کہ گیشتر تریاک کئے بہا کا، مستر میر ہے۔ خانوادہ نے، بہتر شر مردم ءَ، معتبر ءَ، باکردار مردم بیا، ہزار اختلاف، بلے منشیات بہا نہ کناں، تریاک بہا نہ کناں، معتبر ہم ہے۔ اشانی چی عزت ہے؟ بلے ہرچی تریاک فروش ہے۔ او پاکستان ءِ چکرے بلائے، ادا اے بئے، ادا چگرو ایئرپورٹ روڈ ءَ، اگا کور کمانڈر 23 مارچ ءَ نا، 23 مارچ ءَ تو وتی کمبہ ءَ بچار، کمبہ یوم آزاد 14 اگست، یوم آزادی مبارک ہو، آرمی چیف ءِ گوما تصویر کئی ءَ؟ جنرل بغدادی ءِ تصویر ءَ۔ کور کمانڈر ءِ گوما تصویر کئی ءَ؟ تہجد گزارانی ءَ۔ مردم دگہ نہ نے۔ 23 مارچ ءَ کہ اے بلائنا، اللہ حافظ۔ 14 اگست ءَ کہ اے بہ بلائنا، خدا حافظ۔ دگہ در مردم، ادا شتریں مردم کس نے۔ پدا ہمے سیاسی و سماجی شخصیت کس سا ککڑے نہ دا، پسے نہ دا، ہم گیا ورتے سیاسی و سماجی شخصیت۔ یہ ہما آدھے تشینے گے نا، آدھے ڈرامہ گے۔ یہ ہما کروسا لٹ سرا آئی آیک دئیگ ءَ پرمائیت، آیک دیا بھی، بلے یکے دیا۔ دومی باریا لٹ وارا۔ بندگ پریشان ہے، ما اے مارا، ما کروسے مارا گوشی آیک دے۔ شما دوا ہے۔ بیا مئے کرا، ما ترا نوشے آیک بدے، یک آیکے ما ترا دے بزی بورے۔ او تو لٹ گو ترا پرمائی کہ آیکے چورک کن۔ بلے مئے فیصلہ ہے، موتی فیصلہ دوشی بھی دا، مئے اٹل فیصلہ ہے، ما ہچ صورت وتی فیصلہ چہ نہ ہٹے۔ اور مئے نوجوان، مئے ماہیگیر، ما سجے تیار ہیں، مئے نوجوان تیار ہیں۔ جب تک یک مرچی یک پیشرفتی بیتا، ما شرم ماننا۔ مرچی شراب خانانی بارہ ڈی جی ایکسائز آ، ڈی جی ایکسائز کہ وت آرڈر جاری کا، ڈی جی ایکسائز آرڈر داتگ اشانی بند کنگے۔ اے پیشرفت ہے کہ ڈی جی ایکسائز آ پہلا بار لائے بند کنگے آرڈر، ہمائی لیسن داتگ، آئی پدا بند کنگے آرڈر داتگ، یک پیشرفت ہے، اشرا تسلیم کرے، خوش آئند ہے۔ بلے پشت گیٹ پچ مبی۔ پشت مرچی بلے منا، مرچی بلے معلوم بیتا۔ چو ظاہر ہے با ملا ضرور، بلے ہما کہ شراب ورا آئینی بارے معلومات دارے کہ شراب کجا چے آئے گے۔ مرچی معلوم بیتا کہ تربت ءَ چہ بوتلے لوٹائینتا۔ 1200 ءَ۔ شیخ جان۔ آئی تو بھئی باز مہنگا ہے۔ گوادر ءَ نہ رستا، تربت ءَ چہ لوٹائینتگے۔ چو 600 قیمت ہے، نے 1200 ءَ زرتگے۔ بچہ معلومات تو دارے، بلے بول رہے۔ سچے برات آں کہ شراب ورا، آ بھی مئے برات آں، آئی بارے بھی معلومات مارا دارگ لوٹی۔ بلے کوئی با بلیکا یا پشت گیٹ باید پچ بوی، پولیس ءِ ذمہ داری ہے کہ آ شرپ داری پہ نسل ہے اور ہما کہ کرسٹل و شیشہ ہے، پاک آرمی سے بھی گزارش ہے، کرسٹل و شیشہ کے خلاف آپ آپریشن کریں۔ جس طرح آپ نے طالبان کے خلاف آپریشن کیا تھا، تو آپ مکران میں منشیات کے خلاف بھی آپریشن کریں۔ ہمارے لاکھوں نوجوان متاثر ہیں، لاکھوں نوجوان متاثر ہیں، لاکھوں گھر متاثر ہیں۔ اس کے خلاف بھی آپ آپریشن کریں۔ اور جتنے منشیات فروش ہیں آپ کے پاس، مڑاداریں چاروکاں، مولانا گپ جنگا ات۔ مروچی 12می روچ انت اے نندانک ءِ کہ تنی وہدی تک برجاہ مانیت و انوں بانگ ءِ وقفہ انت۔ بانگ ءِ وقفہ بیت، نماز ءِ، مردم نماز ءِ و بانگ ءِ تیاری ءَ لگتاں۔ مروچیگیں حال ہمیش اتنت کہ مولانا گپ جنگا ات و چشو پیش ہم ما شمارا لائیو پیش دارگ ءَ اتیں۔ انشاءاللہ دیمترا بھی اے درگت ءَ شمارا ما حال و احوال دیاں کنیں۔ امید انت کہ ہمے دابا شما گوں مارا ہمراہ داری کنئے۔